самимитарин салом ба шумо ҳамватанони азиз. чун ҳамешагӣ барномаи нурафкан аст манзури шумо. омадем ба меҳмонии шумо бо домани пур аз меҳру муҳаббат ва шоҳҷоизаҳои филмофарӣ. бале насиба хеле ҳам пазмон шудем бинандагонро ва инак бозам бо ҳам ҳастем дар барномаи нурафкан ва инак бозам аз дастовардҳо гап мезанем ва инҷо даъват намудем гурӯҳи кории филми Сарбор ва кормандони студияи Симурғро ки ба наздикӣ дар чандин ҷашнвораҳо ба дастовардҳо ноил гардиданд ки дар ин барнома атрофи онҳо хоҳем гуфт. Tojikiston manzarali Sherali yuk filmi uchun eng yaxshi film nominatsiyasida g'olib bo'ldi. The award for the best movie of the festival is going to be presented by Gérard Depardieu. G'olibimizga sovrinni taniqli fransuz aktyori Gérard Depardieu topshirmoqdalar. Tabriklaymiz chin dildan, muborak bo'lsin. шуморо даъват карданд, Тоҷикистон гуфтанд ва ҷоизаро ҳунарманди машҳури Фаронса гӯем ё дунё гӯем Жерар Депардье ба шумо дод. Чӣ эҳсос буд? من نمیدونم منظر بخشش من باید منظر جواب میداد لیکن یک چیز دیگر است شما ویدیو رو تماشا کردین نه همون پرچه را من نمیدونم منظر در همون لحظه اگر دیده باشید یا که اصلا احساس نداشت یا که پوری احساس بود برای که وقتی که ژرار حتی سلام نکرد شوکه شده بود. بله وقتی که ژرار دپاردیه میورد این دیگر حتی نگاه نمیکرد به طرف ژرار دپاردیه و ببینید یک چیز دیگر است که در اگر شنیده باشه در همونجا یک صدا میبرد تاجیکستان و منظر راست به طرف صدا که در اونجا هنرمندای ما دلیگاسیای تاجیک فیلم رفته بودن راست به همونجا نگاه کرده یعنی که دو سه بار تعظیم کرده بود تو کدام درجه حتی به ژرار دپاردیه نگاه نکرده بود اول اینکه اون احساس حوزی نمیتونی بیان کرده نشون داده نمیتونی دیگر او احساسی بود که همون زمان همونجا پیدا شد حتی یاد آوردن نمیتونم خیلی هم امروز باعث سرفرازی و باعث افتخار است که سینمای تاجیک یعنی رشد میکند یعنی در برابر مؤسسه دولتی تاجیک فیلم و همین گونه استودیوهای هستند که یعنی برای رشد سینمای ملی یعنی قدم های استوار گذاشته ایستادند و ما باوری داریم که استودیوی سیمرغ همین گونه قدم به قدم لحظه به لحظه به سوی پیش یعنی می رود و باز هم با دستاوردهای زیاد نویل می گردد. البته این هم نیتی نیست هم باوری است از این بچه‌هایی که تو این زمان کار کردند و با دستاوردها نویل گردیدند. ما باز هم به شما موفقیت تمنا میکنیم. ما از شما امیدهای زیاد داریم و برایتان همیشه به پیش رفتن رو تمنا میکنیم. تمری همت ببندید و برای رشد ساحه خویش یعنی فعالیت با ثمر کنید.